حياكم الله زبائننا الكرام بمهرجان عطلة الصيف اللي تقيمه شركة سما جولة العراق للتذوق. اليوم عندنا وكالة عصير الرنج. اليوم ناخذ رأي أصغر متذوق مر علينا. هذا المتذوق هو ضلعي، تمام؟ السلام عليكم. شلونك ضلعي؟ اخبارك؟ شو رايك بالمهرجان؟ شو رايك بالعصير؟ طيب، قد تعطيني 10؟ 10 من 10. شو رايك بشركة سما جولة العراق من 10؟ الف عافية. السلام عليكم. شلونك عيني؟ اخبارك؟ الله يحفظك، الله يسلمك. شو رايك اول شيء بالمهرجان؟ مهرجان بيجنن. تمام، الف عافية. شو رايك بالرنج؟ ها؟ رهيبة فعلا، رهيبة. الف عافية. يعني هلا شربت لسه هاي حاليا، بس ناوي اذوق كمان غير انواع. كل الهي. فعلا الطعم كثير طيب. كل الاطعام قدامك. حياك الله. شو رايك بتنظيم شركة للمهرجان؟ والله ما شاء الله عليكم، انتم عالم يعني كثير حبابين وتنظيمكم كله بيجنن، full عن full. اشكرك. قد تعطين تقييم للمهرجان والتقييم الشركة وتقييم العصير من 10؟ تقييم بدك من 10؟ من 10. طب فيني اعطيك من مليون؟ من مليون. مليون من 10. اشكرك جدا هواي، ممنونين، اشكرك، حياكم.